تڪين ڇو ٿو هيٺ مٿي ڪري؟ نه نه ائين مان هيڏي وڃان ٿو هيڏي ڪم هيو ٿورو. تان هاڻي ملو اڙي بيجا بيجا. مسئلو ڇا ٿي ائين ڏسين ٿو ائين ڪري ٿو مان کي ڪڏهن نه ڏٺو ٿي ڇا؟ سڌو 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 مان ائين ڪر بس توکي ڏٺو آهي يار مان ڪاٿي. ابا پوء ڏٺو هوندي ته پوء هاڻي ڇا ائين چيڪ ڪرين ٿو؟ ٿورو چپ ڪر مان ياد ڪرڻ ڏي يار. يار عجيب ماڻهو آ بس اس تي بيهائي ڇڏيو ٿي. جيڪب آباد ويندو آهيان. بابا ڳالهه ڪر ڪم جي ڳالهه ڪر نه. سکر سکر متان ها. اڙي هاڻي پنهنجي سنڌ جا شهر آهن ڇو نه ويندا اهي ڏي. سکر ٺل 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 ٺل. ٺل ۾ ته لعنت بيٺو آ تون. اهي ٺل آ. باقي ڇا آهي. تنهنجو نالو نالو ڇا آهي يار تنهنجو مان کي ٿورو يار پوء مان کي ياد اچي ويندي ڳالهه نالو ڇا نه تنهنجو مسئلو ڇا آهي مسئلو ڇا آهي تنهنجو. ڪجهه ڏٺو آ توکي مان تنهنجي ڪري ٿورو. ابا منهنجو نالو کيرو آ. کيرو. ها. اڇا پيء جو نالو ڇا آهي توهان جي پيء جو نالو؟ مسئلو ڇا آهي تون ايس ايڇ او ايف آر ڪٽيل آ ڇا؟ بابا ياد ڪرڻو آهي نه سائين مان کي ٿورو هاڻي کيرو نالو ٻڌايو ٿورو ياد اچي ٿي. ها منهنجي پيء جو نالو پيرو. پيرو؟ ها. حاجي پيرو معنيٰ ڇا خالي پيرو؟ بابا حج نه ڪيو ۽ خالي پيرو نالو اٿس مٿو ڇو ٿو کائين. ها هاڻي ٿورو ياد اچي ٿو نه. اڇا انهي جي پيء جو نالو سائين؟ توهان جي پيء جي پيء جو نالو؟ آهي ڪير تون ڇو ٿو ڄاڻي واڻي ذليل ڪرين مان کي. پڇا ته ڪرڻي آهي نه مان ڀليو آهيان ڏس تان تي مان کي جيڪو آهي شڪ لڳو آهي ته هاڻي ياد ته رکڻي آهي نه ائين ويندم مان کي کٽڪو رهندو يار ڪير هيو ڏٺل هيو. بابا منهنجي پيء جو جيڪو پيء هو ان جو نالو نيرو هيو. نيرو؟ ها. اڇو بڇو نه هو؟ نه نيرو هيو. سائو به نه هو؟ ڇو ٿو ذليل ڪرين خامخا وچ رستي تي روڪيو ٿي. کيرو پيرو نيرو ٿورو ياد آيو. اڇا هاڻي ان هڪڙو قرب بس توهان جي پڙ ڏاڏي جي پڙ ڏاڏي جو پيء جو نالو ڇا هو؟ توهان جو جيڪو پڙ ڏاڏو ان جي پيء جو نالو؟ مان ڀلا ڪو ٺيڪو ڪيو آ ڇا سڀن جا بس آخري مهرباني معنيٰ هاڻي ياد اچي وئي آ ڳالهه توکي. بابا منهنجي پڙ ڏاڏي جو نالو زيرو هيو. زيرو ڇو؟ مان پنهنجو پڙ ڏاڏي جو ڏاڏي جو ڏاڏو ڏٺو ئي نه هيو ته زيرو هو نه. مان دنگ ٿي ويو. ها ته مان وڌ ۾ وڌ پنهنجو ڏاڏو ڏٺو نه. اڇا مان پوء ياد نٿو اچي بس. مان ڀلا ڏاڏي آدم کان وٺي ڏاڏن جا ٺيڪا کنيا آهن ڇا؟ نه بس پوء تون پيو آن بس پوء. هل انهي ڳالهه کي ڇڏ هڪڙو قرب ڪر يار. هي ڏس مان کي هي روڊ ڪاڏي ويندو هي؟ هي رستو بابا ائين سڌو رهبر چونڪ کان ميرپور ويندو هتي ڇو ٿو ذليل ڪرين؟ ميرپور ويندو؟ ها. اڇا هوڏي جيڪب آباد نه ويندو؟ ڇا آهي؟ ها؟ ابا رستو پڇان ٿو. اڙي ميرپور ويندو نه جيڪب آباد نه ويندو. هونء سکر به ويندو نه؟ بابا ميرپور کان پوء جيڪب آباد به ويندو شڪارپور به ويندو تون ڪاٿي ڌوڙ پائيندين؟ بي بي لاڙڪاڻي نه ويندو؟ وڃڻ کپيس ها هوڏي به ته ماڻهو ويندا آهن هوڏي نه ويندو؟ لاڙڪاڻي به ويندو توکي ڪاڏي ڌوڙ پائڻي آ؟ مان کي ته وڃڻو آ ڪاڏي تڏهن ته رستو پڇان ٿو. ها لاڙڪاڻي ويندو. اڇا لاڙڪاڻي به ويندو. ها. ڪوٽيا ڪوٽيا سائين هاڻي ڏس وڃڻو آ مان کي ته پڇندم نه سائين. يار پهريون چئين پيو نالو ڇا ٿي پيء جو وري ڏاڏي جو وري ڪوٽيا وري جيڪب آباد ماڻهو آ مشڪرو آ. نه ماڻهو آ ڪاروبار آهن نه سائين هر شهر ۾ آ. ڪاروبار آهن ته پٽ ڪوٽيا ويندو رستو هل ويو ڪوٽيا ڇا ڪندين پوء تون. ها ته اتي وري انب بنب جا اهي صوف ووف جا باغ آهن منهنجا ڇڏ انهي کي هوڏي پوء ويندم ڪراچي ڪراچي اڳ ۾ ويندم هوڏي منهنجو مال به آهي واڙا آهن اهو رستو ڏس مان کي بس سڌي ڳالهه. نه چريو آن چريو ٿاترو پيتو ٿي بابا مان رستو توکي پڇان ٿو. مينٽل لڳان ٿو. يار ايڊريس ته پڇان ڀلا چڱي ڀلا. ايڊريس ويندين ڪاڏي؟ جاڏي وڃان منهنجي مرضي آ تون ڏس نه بس رستو ڪاڏي ويندو. ڇا ڏسيان ڪهڙي شهر جو نالو هي روڊ ڏس ڪاڏي ويندو. هي روڊ رهبر چونڪ تي ويندو. پوء ڪاڏي ويندو؟ پوء به ميرپور ويندو. پوء ميرپور کان اڳتي ٽپائيس نه. همراهه ويندو. اڃا اڳي ٿورو هل. توهان جي گهر ويندو. بس مان هلان ٿو. خدا جي ڪا مار. ها گهر جي ڳالهه هل گهر وڃ هل. نڀاڳا ذليل ڪيو ٿي ڄاڻي واڻي. چاچا وات بند ڪر ڙي.